ھەقىقەتەن دوكتور، يەنى بۇ خىتاي ھازىر يىلدىن يىلغا، مەسىلەن، ئۆتكەندە گوللاندىيەدىكى ھېلىقى يالغۇز كىشى نامايىش قىلىدىغان ئابدۇرېھىم ئەپەندىممۇ قانچىلىغان قېتىم شۇ پائالىيەت قىلغاندا سورۇندا خىتايلار يوپۇرۇلۇپ كېلىپ، نە بۇ خىتاينىڭ دىپلوماتلىرىدىن، نە بىر دىپلوماتنىڭ ئەخلاقى، يا سەن باشقا بىر دۆلەتتە سېنىڭ خىزمەت قىلىش چەك چېگرايىڭ بەلگىلەنگەندە ئەمدى قانۇن بويىچە. سەن قىلالايدىغان ئىشلار بار، قىلالمايدىغان ئىش بار. ھەم بۇنىڭ ئۈستىگە بۇ نامايىش قىلغانلار مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى بۇ تۈركىيەدىكى بۇ ئۈچ ياش بولسۇن، تۈركىيە پۇقراسى، يەنى سېنىڭ پۇقرايىڭ ئەمەس. سەن بۇ يەردە ئەڭ كۆپ قىلالايدىغان ئىش، ئەڭ چوڭىنى قىلالىساڭ، ساقچىغا مەلۇم قىلسا، ساقچى ئۇ سورۇندىن ئەپ چىقىپ كېتىدۇ ئەمدى. يا بۇنچىلىك ئەخلاقمۇ يوق، بۇ دەرىجىدە نومۇسسىزلارچە، يەنە ياۋۇزلارچە يوپۇرۇلۇپ كېلىش، يەنى بۇ گۇيلار بۇ ئەمدى بۇ دىپلوماتمۇ ياكى شۇ كوچىدىن شى جىنپىڭنىڭكى قاراقچى گۇرۇھىنىڭ كوچىدىكى مافىيا دەيدىغۇ ئەمدى. مافىيالارمۇ بۇلار ئەمدى، نېمە ئەمدى سىزچە ئەمدى؟ بۇ دەرىجە بۇنىڭكى ئەلۋەتتە تۈركىيە دائىرىلىرى تەرىپىدىن تۈركىيەنىڭ بىر جازاسىغا ئۇچرايدىغان بىر ئىشنى بۇ ئويلىمامدۇ مەسىلەن بۇ خىتايلار بۇنى؟ ئەمدى ما دىپلوماتلارنىڭكى تۇرۇۋاتقان دۆلەتتە، ئاشۇ دۆلەت تەرەپتىن قوغدىنىدۇ. ئەمدى بۇلار دىپلومات بولغاچقا، بۇلارغا چېقىنىش ھەققى بولمايدۇ. ئەمدى قانداق ۋاقتىدا بولىدۇ دېگەندە، تۈركىيەنىڭكى مەيلى سىياسىي، ئىقتىسادىي ۋە جەمئىيەت ھەققىدە مەنپەئەتلەرگە توقۇنغان ۋاقتىدا تۈركىيە ئۇنى تەدبىر ئالالايدۇ. يا قوغلاپ چىقىرىۋېتىدۇ، ياكى ئاگاھلاندۇرىدۇ، ياكى خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى، يەنى تۈركىيەنىڭ بېيجىڭدا تۇراقلىق ئەلچىسى ۋاسىتىسى بىلەن خىتاينىڭكى تاشقى مىنىستىرلىقىغا ئەرز قىلىدۇ ئەمدى. نورمالدا بۇلارغا مۇشۇ ساقچى تەرەپتىن بىر نەرسە قىلىش بەك قىيىن بولىدۇ. بۇ خەلقئارا قانۇندا بۇ قوبۇل قىلىنغان بىر چەكلىمە ئەمدى. يەنە بۇ نېمە ئۈچۈن بۇ قاراقچىلىق قىلىدۇ دېگەندە، بىرسى مۇشۇ خىتاي رەئىسى شى جىنپىڭ بۇندىن 7-8 يىل ئەۋۋەل مۇشۇ دىپلوماتلارغا بىر تەلىمات بەرگەن. يەنى سىلەر كۈرەشنى قىلىڭلار قورقماي ۋە كۈرەش قىلىشنى ئۆگىنىڭلار ۋە كۈرەش قىلىشتا ئۇستىلىشىڭلار دەپچۇ. شۇنىڭ بىلەن خىتاي دىپلوماتلار ئاشۇنداق ئەشەددىي بىر ئىشلارنى قىلىشقا باشلىدى. شۇنىڭغا بۇ غەرب دۆلەتلەر بۇ خىتاي دىپلوماتلارنىڭكى بۇ خىل ئەشەددىي داۋرانىشلىرىنى ئۇرۇش بۆرىسى دەپ بىر لەقەم قويدى. چۈنكى خىتايدا بۇ ئۇرۇش بۆرە دەپ بىر ئىككى كىنو ئىشلىگەن. بۇ ئىككى كىنودا ئەمدى خىتاينىڭكى ئىناۋىتىنى، غۇرۇرىنى ناھايىتى يۈكسەك بىر سەۋىيەگە ئەكىپ قويغان ئەمدى. خوش. تامامەن پروپاگاندا بىر تەشۋىق بىر فىلىم ئەمدى. ئۇ فىلىمنىڭ ئىسمى مۇشۇ ئۇرۇش بۆرىسى دەپ قويغان. شۇنىڭغا ھازىر مۇشۇ خىتاي دىپلوماتنىڭ قىلىۋاتقان مۇشۇ قىلمىشلىقلىرىنى مۇشۇ ئىسىم بىلەن، يەنى بۇ ئۇرۇش بۆرىسى دەيدىغان ئىسىم بىلەن تاقىغان گەپ ئۇلارغا. ئەمما باشقا دۆلەت بولغان بولسا، ئۆزۈر تىلەتتى، ئەپۇ سوراتتى. ئەمما خىتاي دەيدۇ، بىز مۇشۇنداق دەيدۇ. بىز ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ھەر قانداق ئىشنى قىلىمىز دەيدۇ. يېرى كەلگەن چاغدا خەلقئارا قانۇننى كۆتۈرۈپ چىقىدۇ. يېرى كەلگەن چاغدا خەلقئارا قانۇننىمۇ ئاياغ ئاستىغا ئالىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ ئەنئەنىسىندە مەيلى مانچۇر ئىمپېرىيەسى بولسۇن، بۇلاردا بىر دىپلوماسىيە دېگەن بىر ئاڭ يوق. دىپلوماسىيە يالغۇزلا ئەڭ باشتا چەت ئەللىكلەرنى ئالداپ-سالداپ، كۆز بوياپ يولغا سېلىشتى. ما ھازىرقى كوممۇنىست خىتاي بار ۋاقتىدا نېمە بولدى دېگەندە، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن خەقلەرنى ئالداپ-سالداپ، پوملاپ قىلىش ئەمدى. چۈنكى خىتاينىڭكى مۇشۇ سىياسىي مەدەنىيىتىندە خەقنى ئالداپ مەنپەئەتكە ئېرىشىش بىر قابىلىيەت. بۇ ئەيىب ئەمەس ئەمدى. بۇ ساماۋىي دىندىكىلەر بۇنى ئەيىب دەيدۇ ئەمدى، بۇ يالغانچىلىق ئىشنى. خىتاي مۇشۇنىڭدىنمۇ جىق پايدا ئېلىپ كېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتايدىن باشقا نۇرغۇن دۆلەتلەر كۆپ ئەمدى، دۇنيانىڭ ئىككى دۆلەت دېموكراتىيە تۈزۈمدە. دېموكراتىك تۈزۈمدە ئەمدى مۇشۇ شىددەت يولىغا مۇراجىئەت قىلمايدۇ. يولى بىلەن، سىياسىي يولى بىلەن مەسىلىلەرنى ھەل قىلىشقا تىرىشىدۇ. شۇ مەن خەقنى ئۇرۇپ قويسام، بۇلار مېنى ئۇرمايدۇ. مەن بۇلارنى تىللاپ قويسام، بۇلار مېنى تىللىيالمايدۇ. يالغۇزلا قانۇن بۇنى دېدى ياكى سىياسەت بۇنى بەلگىلىدى دەيدۇ. مەن ئۇرۇۋالغاننى ئۇرۇۋالدىم، تىللىۋالغاننى تىللىۋالدىم، ئېلىۋالغاننى ئېلىۋالدىم دەيدىغان بىر پسىخولوگىيە، مۇشۇنداق بىر چۈشەنچە بار. شۇنىڭغا بۇلارنى مۇشۇ خەلقئارانىڭ ئەخلاقىي سەۋىيە بىلەن ئۆلچەش مەنچە توغرا بولمايدۇ ئەمدى. ئۇنى ئاشۇ ئۆزىنىڭكى، خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىدە بار بولغان ئاشۇنداق ھىيلە-مىكىرلىرىنى، يامان نەرسىلەرنى يېزىپ، پاش قىلىپ دۇنياغا تونۇتۇش كېرەك دەپ ئويلايمەن.